جی۔ ٹکٹ لا لو، ٹکٹ لا لو سوہݨا، ٹکٹ لا لو۔ اڳے جا جاؤ، اڳے جا جاؤ، اڳے جا جاؤ۔ پہاڑی کمپنی، ݙوہاں پاسے ویکھو، ݙوہاں پاسے ویکھو، ݙوہاں پاسے ویکھو، ادھر بھی ویکھو تے ادھر بھی ویکھو، ݙوہاں پاسے ویکھو جناب۔ ڈھڳا ویکھ لو جیڑھا ڈیرہ غازی خان توں آیا ہے۔ اے ڈھڳے دیاں پنج لتاں لائیاں نے میرے مولا نے، پنج لتاں والا ڈھڳا بھی ویکھو۔ اے جنے بھی ٻاہر فوٹو لڳے پئے نے، تصویراں لڳیاں پئیاں نے، اندر سب جانور جیوندے جاڳدے ویکھو، اللہ دی مہربانی نال دوستو۔ اے ڈھڳا ویکھ لو جیڑھا ڈیرہ غازی خان توں آیا ہے۔ اے ڈھڳے دیاں پنج لتاں لائیاں نے میرے مولا نے، پنج لتاں والا ڈھڳا بھی ویکھو۔ کوئی بھی جوان اینوں غلط ثابت کرے، 10,000 روپیے دا نقد انعام ہے جوانو۔ جھوٹ بے ایمانی نظر آوے، خدا۔ جی۔ 50 روپیہ، 50 روپیہ، 50 روپیہ، 50 روپیہ، 50 روپے دی ٹکٹ ہے سوہݨا۔ ٹکٹاں گھنو، ٹکٹاں گھنو، ٹکٹاں گھنو، ٹکٹاں گھنو جی، لائی جال لا دیو سر جی۔ ٹکٹ 50 روپے جی۔ لاجواب، بہت ہی شاندار پروگرام ہے۔ ٹکٹاں لائی جاؤ، ٹکٹاں لائی جاؤ، ٹکٹاں لائی جاؤ، ٹکٹاں لائی جاؤ۔ ٹکٹاں لاؤ، ٹکٹاں لاؤ۔ سونے دی والی۔ ہائے ہائے، سونے دی والی ہے۔ او کتھے آ؟ اے میݙا ماما ہے سئیں۔ نکے لائی آئی، ویچی آئی اتھے۔ اللہ پچھے نوں۔ ایندی ادھی، ایندی ادھی ادا۔ اے کھتاں دے ملک تے رہنے سردارو۔ نوکر ہوں، با تابعدار ہوں۔ اے شودا پنڈا ہوتے۔ ہاں، بھلا کرے اللہ تعالیٰ۔ ہاں، ایک ویچو۔ تہاݙا ککھ نہ رہے، ٻیڑا غرق تھیوے تہاݙے، گھر پیدا تھیوے، روٹی کھاوݨے۔ چنڳا۔ تے ولدے سالیں کولوں تمام سہولیات تہاݙیاں پوریاں ہوسن۔ استاد نور محمد مچل خان دے گھوڑے تے فرمائشی پھیرے تے۔ استاد ادھروں نور محمد دے نال مچل خان دا گھوڑا، استاد ولی داد، 10 مہینے دے وچھیرے تے، چوباز وچھیرے تے، فرمائشی پھیرے تے۔ استاد ولی داد، 10 مہینے دا نر وچھیرا، چوباز وچھیرا۔ سینکڑاں سالیں توں ساݙی ثقافت دا امین ہے۔ کجھ سالیں، کجھ وجوہات دی بنیاد تے میلہ نہ تھی سڳدا ہئی۔ ٻہوں مشکل حالات۔ دوسرے فنکار بھی آ گئے، دوسرے فنکار۔ روپے، 150 روپے۔